میگویند که آثارخانه بازگوی تاریخ و فرهنگ و مدنیت هر منطقه و خلق و ملت است و حالا در شهر خوجند قرار داریم در نزد آثارخانه تاریخی ولایت سوخت. این موضوع در میان مردم خوجند با نام قلعه معروف است. حالا سیر میکنیم. بعد از خریدن چیپتا راهبردان شما را پیشواز میگیرند. اینجا معلوماتنامه الکترونی است که در آن همه موادهایی که در فوند آثارخانه هستند و به نمایش گذاشته نشدند جای داده شده است. اکنون سیاحت خود را شروع میکنیم. سیر و گشت از آشیانه پایان شروع می شود. آثارخانه ما از 2 تالار خرد و 3 تالار کلان عبارت است. الحال ما از تالارهای خرد آغاز می نماییم، زیرا که در این تالارها حیات آدمان در جماعه ابتدایی، حیات آدمان در عصر سنگ نشان داده شده است. و حالا هم تالاری که ما اینجا هستیم، مثلا اون نقش نگاری که با سنگ در دیوارها مثلا تصویر کرده شده است، درباره آنها چی گفتم میتونه؟ این تالار ما تالار الینیستی است، با آن خاطر که به طور در این تالار الینیسم یعنی به همایی 2 تمدن، تمدن شرق و تمدن غرب نشان داده شده است. این تالار با طور صنعت کاشنکاری یا خود مزایکا تصویر یافته است. در این تالار یگان نوعی رنگ های استفاده برده نشده است. همه آن لوحه هایی که 9 لوحه در این تالار موجود است، همه لوحه ها از سنگ های تابش طبیعی داشته کوه های تاجیکستان فراهم آمده اند. تالار مذکور حیات آدمانی عصر سنگ نامگذاری گردیده است. این تالار از طرف یادگاروف کامیلجان رسام خلقی جمهوری تاجیکستان سازمان داده شده با آمیزش 2 صنعت رسامی و هیکل‌تراشی آرایش یافته است. میگویند که این طرز نمایش اولین بار در آسیای میانه در آثارخانه تاریخی ولایت سوخت تجربه شد. به طور قبیلوی زندگانی می‌کردند نشان داده شده است و توسط این تالار تماشابین می‌فهمد که انسانیت در زمان پیدایشی خود چگونه در همین گونه غارها زندگی می‌کردند، در همین گونه شرایط زندگانی می‌کردند. تالار تمدن آریایی. این تالار از طرف ارباب صنعت جمهوری تاجیکستان جورایف غفارجان آرایش یافته است. در تالار قصرهای محتشم، ستونها، هیکل‌ها که در تخت جمشید قامت افراختند، همچنین نسخه برداری از کتیبه بهستون نیم پیکره دارای یک به معرض تماشابینان گذاشته شدند. الحال این در دیوارنگاره هایی که شما میبینید این باقی مانده های تخت جمشید است و در این جا در این مکان مثلا جشنگیری نوروز عجم به حکم عنعنه در آمده بود. در همین دور زمان البته این جشن نوروز به رسمیت شناخته شد و آغاز از همان جانب نوروز را جشن میگیرند که الحال این جشن بین المللی گردیده است. من اینجا فکر میکنم بغیر از اونه که یک بازگوی تاریخ است، بازگوی یک دوره تاریخی است، همچنین یک صنعت عالی معماری، صنعت عالی مثلا رسامی و صنعت عالی هیکل‌تراشی دیده میشود و همین دیوارنگاری که حالا در اینجا هست واقعا با یک مهارت خیلی بلند غفارجان جورایف تصویر کرده و همون هیکل هایی که در اینجا ساخته شده است واقعا خیلی با مهارت عالی ساخته شدن که دوام دهنده همین صنعت معماری هخامنشیان است. همچنین در این تالار
عنعنه‌های گذشتگانی ما، یعنی عنعنه‌های زردشتیان یا خود آریایی ها نشان داده شده است. در این نگاره هایی که شما میبینید این تابوت چوبین است که از دهه واروخ شهر اسفره دریافت گردیده است. یعنی زردشتیان چطوری که ما میدانیم 4 عنصر را مقدس میدانستند و یکی از آن عنصرها خاک به حساب میرفت. آنها مرده های خود را در زمین نمیگذرانیدند و آنها را در همین گونه تابوت های چوبین که از چوب ارچه تراشیده شده است گذاشته به قبر میماندند و بعد در زیر پایش در 2 کوزه‌چه آب و خوراک میگذاشتند و آنها فکر میکردند که تصور میکردند که حیات بعد از مرگ نیز ادامه دارد و به شخص ففتیده در روزهای اول حیاتش همین کوزه‌چه های در همین خم هایی که آنها آب و خوراک میگذاشتند در روزهای اول بعد از مرگش به این شخص ففتیده کمک می شود، لازم می آید. همچنین باز نمود دیگری دفن کنی از زمان زردشتیان به ما معلوم است. آنها مرده های خود را در یک جای مخصوص می گذاشتند. بعد که استخوان ها می ماندند، آنها استخوان ها را چیده گرفته به همین گونه خمدان ها می گذاشتند که آنها را از سواری می گویند. حالا هم همون استخوان هایی که از همون دوره است در داخل این دیده می شود و حالا هم باستانشناسان همین گونه خم های دریافت نموده اند که در داخل آنها استخوان های آدم موجود است. تالار دیگری که با آمیزش 2 صنعت آرایش داده شده است این تالار فلزی نامگذاری شده است. الکی انسانیت قادر است که به خود سر و لباس پوشد و افروختن آتش و داختن آهن را آموخته است. یعنی آدمان به خود خوراک آماده میکنند، بعد یکی افروختن آتش را آنها آموختند و فهمیدند که آن غذایی که پخته خوردن بعد از پخته خوردن طعم آن دیگرگون می شود، آنها آموختند و خوراک پذیر آمدند. چطوری که در همین رسم هایی که در دیوار به کشیده شده اند از آنها فهمیدن ممکن است که الکی زنها با پختن خوراک مشغول هستند، مردها آلات های مهنت به خود آماده می کنند و به شکار می روند. تالار دیگر در اینجا موجود است که در آن تنها اثرهای رسامی مصوران ولایت سوغد گذاشته شده است. همچنین رسامان در این تالار نمایش رسمهای خود را برگزار می کنند. طرح و ساخت آثارخانه نیز خیلی عجیب است. اگر درآمدگاه در آشانه دوم باشد ولی سیر و سیاحت از آشانه یکم سر می شود. موافق قاعده هر نفری که به آثارخانه میآید باید اول از دوره‌های ابتدایی سیر و سیاحت خود را سر کند و ما نیز دوره‌های گوناگون تاریخی را سیر کردیم اومدیم و میگذاریم به آشانه دوم. راهبلدان اینجا با زبان‌های گوناگون حرف میزنند و هر یک راهبلد به تالارها تقسیم شده است و با اون نفرانی که به آثارخانه میآیند کمک میرساند درباره آثارهای تاریخی اینجا با او قصه میکند.
баробари ворид шудан ба осорхона чашми мо ба глобус меафтад. ин нусхаи кураи арз аст ки аз ҷониби ҷуғрофишинос, харитакаш, мунаҷҷим ҳоҷи Юсуф Мирфайёз сохта шудааст. ҳамин коре ки аст кураи арзро дар асри 19 муаррифӣ кардааст ва ин ҳам бошад дар ҳамон давра аллакай ба тариқи мукаммал яъне пурра кураи арзро акс додааст ки ва мо гуфта метавонем нусхаи аслӣ яъне ҳамин кураи арз дар осорхонаи бостоншиносии шаҳри Самарқанд воқеъ дар ҷумҳурии Ӯзбекистон аст. ва соли 1998 нусхаи яъне ҳамон кураи арз ба Тоҷикистон оварда шуд. аз соли 1998 оварда шуд ва ана ҳамон аз нусхае ки оварда шудааст дар дохили хонаи миллии тоҷикона нусхаи хурдаш гузошта шуд ва дар намунаашро сохтанд. намунаи хурда як боз намунаи айнан аз ҳамон намунаашро дар хонаи миллии тоҷикона дар осорхона гузоштанд ва аз ҳамон боз шаклан калонтар карданд. соли 2006 вақте ки бинои нави осорхонаи таърихии вилояти Суғд ифтитоҳ гардид дар маркази тамошода яъне дар маърази тамошобинон гузошта шуд. дар ин толор сар шуда аз давраи саразми бостонӣ то ба имрӯз ёдгориҳои зиёд нигоҳ дошта мешавад, ки ҳар як гӯшаи он ба давраҳои гуногуни таърихӣ ҷудо карда шудааст. дар ҳамин толор се нави ороиш, яъне ороише ки се нав ба худ ҷалб кунанда ҳаст, бо се нав ороишро доштааст толор. Якумин ин намоиш ин зери шиша, яъне дар зери шиша он бозёфтҳое ки бале мо ҳатто аз рӯи ҳамон аз рӯи шиша мо қадам мезанем, дар зери шиша бошад намоиш гузошта шудааст. ин ҳам як намуди намоиштиҳӣ ҳаст ки гӯё он бозёфтҳое ки дар ҷараёни кофтукови археологӣ дарёфт карда шуд бо ҳамон шакл гузошта шудааст, дар ҳамон шаклаш гузошта шудааст, яъне дар рӯи хок гузошта шудааст. дигар бошад дигар намоиш ин ба тариқи нигораҳо аст дар девораҳои осорхона. ин қисми асосӣ ҳисобида мешавад. девораҳо дар девораҳо бо воситаи нигораҳо ороиш дода шудааст, яъне нигораҳое ки дар ҷараёни кофтукови археологӣ дарёфт карда шуд ва ана ҳамонҳо дар девораҳо гузошта шуданд. сеюмин намоиш дар толори таъриху тамаддуни халқи тоҷик дар осорхонаи таърихии вилояти Суғд ин ба тариқи барельеф аст. ва яъне ба тариқи барельеф он аст ки дар қисми зерсақф давраҳои таърихӣ ба воситаи барельеф намоиши барельеф дар бо санъати гаҷкорӣ ба дар зерсақфи толори таърих ва тамаддуни халқи тоҷик ва ин ҳам ба таври хронологӣ, яъне давра ба давра тағйир меёбад, давра ба давра нақл мекунад. ин ҳам гӯшаи дигар аз давраи давлати кушониён қисса мекунад. инҷо низ маълумотҳои гуногуни таърихӣ дар бораи давлати кушониён нигоҳ дошта мешавад. дар осиёи марказӣ дар асрҳои яке қабл аз милоду яке милодӣ дар осиёи марказӣ давлати кушониён ба сари қудрат меояд ки ҳудудаш фарогирандаи Самарқанду, Уструшана, Бухоро, Хуҷанд, Панҷакент ва қисматҳои ҷануби Тоҷикистонро дар бар мегирифт ва дар ҳамин ҷо давлати кушониён барпо мешавад. баъдан дар ҳамин давра рушди тиҷорат, савдо бо сурати баланд сурат мегирад. яъне ин ҳам бошад аз сабаби роҳи бузурги Абрешим аст. инҷост роҳи бузурги Абрешим аст. ва ин ёдгориҳо аз шаҳри Хуҷанд ёфта шудааст. ёдгориҳо на танҳо аз шаҳри Хуҷанд, ёдгориҳо аз гӯшаву канори вилояти Суғд, он ҷойҳои таърихие ки дар вилояти Суғд доранд, аз ҳамон ҷоҳо дарёфт карда шуданд. яке аз гӯшаҳои дигари ҷолиби ин толор дар бораи Панҷакенти қадима қисса мекунад. Панҷакенти қадима ин як ҷое мебошад ки ба асрҳои пеш аз ислом, давраҳои пеш аз ислом, яъне пеш аз ҷоришавии дини ислом, дар он ҷо тамаддун бо сурати баланд рушд мекард ва дар он ҷо гузаштагони мо зиндагӣ мекарданд. ва дар Панҷакенти қадима ки имрӯз низ ҳамон бошишгоҳ, яъне шаҳраки Панҷакент ки дар даврони то давраи асри 8 дар он ҷо гузаштагони мо зиндагӣ мекарданд, то давраи асри 8 шаҳрак мавҷуд буд дар ҳамон Панҷакенти қадима ки имрӯз як ҷои ёдгори таърихӣ
به یادگاری تاریخی تبدیل یافته است. و نمونه های بازیافتش در اینجا هست. نمونه های بازیافت از پنجکنتی قدیمه هست، ولی اینجا در معرض تماشا گذاشته شده است که از پنجکنتی قدیمه نمونه از دیوارنگاری که در داخل همون خانه اریستوکرات رو دریافت میکنند که در پنجکنتی قدیمه، یعنی در اونجا یکچند دیوارنگاره ها پیدا میکنند. در جریان کافت‌وکاوی ارخئولوژی یکی از نمونه ها باشد انا همین مهلقا، یعنی ملکه در همون خانواده عکس یافته بود. دیگر مهمترین باز دیگر اینجا قسم جلب کننده یادگاری ها در آن است که حجت سقدی آید به عقد نکاح است و این هم باشد دستگاهی موغ دریافت کرده شده است از طرف چپان. این باشد از حجتی که به زبان سقدی متعلق است. از که موغ دریافت کرده شد و حجت سقدی آید به عقد نکاح در دوره عصر 8. شما تصور کنید در دوره عصر 8 این حجت رسمی است. در دوره عصر 8 گذشتگان ما علاقه نکاح را به رسمیت در آورده بودند. یعنی علاقه این ولایت تمدن، ولایت مدنیت تمدن و والا گذاشتن خانه و در داشتن را در عصر 8 میلادی نشان میدهد که چقدر فرهنگ غنی داشتیم علاقه. یکی از گوشه‌های مهم این تالار دوره دولتداری سامانیان میباشد. دولت سامانیان دولت اولین تاجیکان است که عصر نو در ماوراءالنهر و خراسان به وجود آمده بود. اجدادان ما، گذشتگان ما در همین دوره زبان تاجیکی را به زبان رسمیت در آوردند. تمام زبان و رسمیت کارگزاری همش با زبان تاجیکی میشد و در همین دوره اولی دیوان‌ها از طرف شاه اسماعیل سامانی که اساسگذار دولتداری سامانیان است و مخصوصاً از قسمت دولت رشد کرده بودن همین دولت رو ما در چی مشاهده کرده میتونیم؟ در اون مشاهده کرده میتونیم که دولت از روی یک ساختار معین اداره کرده میشد. ساختاری که علاقه ما گفته میتونیم امروزه ساختارهایی که در حیات تمام دنیا هستند با عیناً همین با واسطه همین قسماً با شاید که از سبب مرور زمان رشد کردن زمان باز وزارت‌های دیوان‌های دیگر تغییرات شده باشد، لیکن در اساس همین دیوان‌هایی که در ساختار همین ساختار علاقه همون دوره 10 و دولت سامانیان ما مشاهده کرده میتونیم که این علاقه دولت رشد کرده بودن دولت سامانیان را نشان میدهد. یکی از بازیافت‌های نادر این تالار محرابی است که از ناحیه اشت پیدا نمودند که متعلق به عصر 10-11 می باشد. محراب جهت جلب کنندهش در چی است؟ یکمین جهت جلب کننده این که محراب با صنعت گچکاری آرایشته شده است. یعنی صنعت گچکاری عصرهای 10-11 را نشان میدهد. هیکل تیمورملیک قهرمان خلق تاجیک. این مجسمه از طرف مجسمه ساز با استعداد دورانجان رحمتوف ساخته شده با بلندی 3.5 متر و استفاده 4 تن متل برنجی فراهم گردیده است. و شکل لباس پوشی و انمون سلاح و عموما قیافه آن از روی فکر میکنم از روی مأخذهای تاریخی، از روی دلیل‌های تاریخی. البته از همون ما در همین دوره ها علاقه در فوند آثارخانه یک چند بازیافت‌ها و بازیافت‌هایی که تاریخی در همون دوره ها متعلق هستند از همون ها انعکاس کننده همون دوره را آورده است و اینجا باشد تیمورملیک در یک مرد شجاع چطوری که در اثر نویسنده خلق تاجیک صدرالدین عینی این نفر در کتاب قهرمان خلق تاجیک تیمورملیک بینهایت با همه پهلوهای قهرمانی های تیمورملیک همین شجاعت های تیمورملیک را در دوره های محاربه هایش نشان داده شده است. از همون گویا عکس در همون آورده شده است. و این قسمت پس
اینجاست باشد دیگر این قسمت نمایش درباره محاربه خلق تاجیک بر ضد مغول ها نقل میکند که با واسطه دیارام آورده شده است. در دیارام شما میبینید اینجا در مرکز دریای سیر است، دریای سیر و در قسمت اینجا ساحل چپ دریای سیر و ساحل راست دریای سیر است. یعنی در ساحل چپ دریای سیر قلعه قدیمه خوجند که واقع در امروز نیز واقع در شفت آثارخانه تاریخی ولایت سوخت است و قسم ساحل راست دریای سیر و در همینجا در دیارام محاربه خلق تاجیک را بر ضد مغول ها نشان داده شده است و در قسم راست در ساحل راست دریای سیر با ارمی مغول ها نشان داده شده است. در قسمت چپ باشد خوجند و قلعه قدیمی خوجند. مؤلف اثر کی است؟ جباروف عبدالرحیم هستند و فکر میکنم که با یک سطح بلندی صنعت تصویری اینجا رو بسیار با صنعت بلند که گویا همین وقتی که به این اثر نگاه میکنید گویا همون دوره در پیش نظرت میاد. یعنی اصلا چه خیلی که هست همون چیز دیده میشه. خب درباره همین آفریده هایی که اینجا مثلا همون دوره های تاریخی رو تصویر کردن ساختن، مهمانان خارجی چی اندیشه دارن وقتی که به اینجا میآیند؟ مهمانان خارجی بسیار وقتی که به آثارخانه تشریف میارند، البته من خودم با زبان انگلیسی به اونها معرفی میکنم، وقتی که تشریف میبرند حتما هر یک نفرشان خلاصه وقتی که خلاصه برداری میکنن خلاصه خود را ارزیابی میکنند که اکثرا میگویند اساسا طرحریزی آثارخانه بسیار دقت جلب کننده است. میگن برای چی؟ برای اینکه با نمایش گذاشتن در آثارخانه با صنعت بی نهایت بلند نمایشدهی چطوری که من به شما نشان دادم زیر شیشه است و به طریق بریلیف است و نگاره های اصلی همون دوره‌های تاریخی را ساختن. همون دوره ها وقتی که گویا تماشابین وقتی که به آثارخانه داخل می شود گویا خودش را همچون شاهد زنده همون دوره تصور میکنند. خلاص هر یک قسمت آثارخانه جالب و غیریادی است که تماشابین را به حیرت می‌آورد. بیایید وارد خانه تاجیکانه می‌شویم. خانه ملی تاجیکانه در عصر 18 و 19 و یکی از قسمت‌های خیلی جالبی آثارخانه همین خانه است که با یک صنعت خیلی عالی معماری ساخته شده است و اینجا تمام عرف و عادت تاجیکان را حفظ میکنند، نگاه میدارند. چون که میبینیم در خانه تاجیکی صندلی است و همین گونه تاقچه های زیبا و با آن خاطر این خانه را گچکاری میکردند که در فصل تابستان خانه باید سلقین و زیبا باقی ماند و سقف خانه نیز خیلی با یک نقاشی زیبا تصویر یافته است و هر کسی که اینجا میآید البته با فرهنگ و مدنیت مردم تاجیک آگاه می شود. میگویند که نزدیک یک عصر می شود که آثارخانه تاریخی ولایت سوخت میراث برجامانده ولایت و شهر خوجند را حفظ نموده آن را به نسل‌های آینده انتقال می‌دهد و ما امروز با شما سیر این آثارخانه نمودیم.